تأثرنا بالبيئة اللي كبرنا وعشنا فيها دايماً بيكون واضح في ديكور البيت أو المكتب أو ذوقنا عموماً. النهاردة هنشوف ديكور بيت صاحبته حاولت تعمله من أجواء طفولتها وسفرها وشغلها. أما الفقرة الثانية هنروح على سوق العقارات وهنعرف إيه الجديد فيه. وفي نهاية حلقتنا هنعمل مع بعض أوضة نوم أطفال من ستايل شابي شيك. زي ما انتوا شايفين دلوقتي أنا موجودة في بيت كيمبرلي تيبي، وهنقابل صاحبتها الحميمة ناتاشا هتاخدنا جولة في البيت وشكلها وصلت. تعالوا نشوفها سوا. Natasha, how are you? Good, how are you? الحمد لله تمام. How have you found the house so far? حسيته جدا مريح، بس كنت حابة أعرف أكثر عن Well, Kimberly, she's been here in Doha for approximately 9 years. She owns businesses here, and she has nursery schools that she decorates in exactly the same manner as her home. Calm, relaxing, shabby chic sort of style and look. أول حاجة لاحظتها ناتاشا إنه في لوحات كتير على الحيطة، بس دول ألوانهم حلوة عجبتني. These paintings are done commissioned for Kimberly by a local artist. Her name's Pip Hoy. She's from Australia originally, and she uses dots and dashes to create these pieces you see on the wall. حلوة ألوانها جدا، حتى متناسقة مع الكنبة اللي موجودة، وكمان كسرة الكنبة باللون الأبيض بالألوان اللي موجودة صح؟ As you've seen, she uses lots of different textures and colors and prints. And then she's got the shabby chic influence here with the flowers on the table. She's got the bright pink and the light pink, lots of wood, lots of plain linens with pops of color, just to bring the whole room together. وكمان اللوحات هنا متناسقة مع اللون الأزرق والأبيض. Well, she collects frames and she's got lots of family pictures in the frames, and again she's used colors in the blues to give that beach look and tie in with all the colors on the couch that you see. Natasha, ايه فكرتها من الصور الفاضيه دي؟ Well, these are actually, she's deliberately left these empty. She's got memories that she still hasn't made yet, and that's why they're left like that. حلوه فكرتها جدا. I know. حلو جدا اللوحه اللي هي من الخشب معمولها هي بس انه Yes, this is a custom made piece. Kimberly got the railway sleepers, old ones from her travels to India, and then she brought it back here and had a carpenter put it together and make this frame specially for her. لفتت انتباهي جدا الصوره دي، وخصوصا ان فيها مشاعر وأحاسيس في وش المرأة اللي فيها. Oh, that's a beautiful piece. That's a piece, it's an Ethiopian lady, and again she's got the bright pinks and a floral influence which ties in with the rest of the room beautifully. ناتاشا، اشمعنى أثيوبيا بالذات؟ Well, Kimberly's got a real affinity with Ethiopia. She's been traveling there a lot, and she does a lot of charity work and helps good causes there in Ethiopia. She changed the lights that were originally there, and she purchased these lights just locally. These are from Homes of Us. They weren't very expensive, and it's the same as this piece here, which is also from Homes of Us, which ties in with the shabby chic theme beautifully, has the floral detail, has a bit of an antique French look to it. حلوة جدا، عجبني قوي الميكس اللي هي عاملاه هنا في اوضه السفره. كلمينا عنه اكتر. She's got these beautiful custom-made benches which were made locally here for her. Then she has this wonderful square table which is perfect for a family dinner or a dinner party where everybody can talk and interact. حلوة جدا أوضة السفرة، حسستني فعلا إن احنا قاعدين على البحر. Absolutely. ناتاشا حلوة قوي دي، شكلها هنا كمان غريب في المكان ده. This is a beautiful, unique piece that Kimberly got on a trip to India. They've taken these crystals, they've put them together to create this beautiful work of art that you see. ناتاشا، هي كيمبرلي بتسافر كتير صح؟ She loves traveling, and she always likes to bring a little something back from her travels. Just like the painting over here, which was brought back from a recent trip to Thailand. ناتاشا، في حاجات تانية هتوريها لنا في البيت؟ There's still so much more to see, Dina. We've still got to go upstairs to the bedrooms, to the living area, and then onto the garden.
قبل ده كله هنروح على سوق العقارات وهنكتشف ايه الجديد هناك، ونرجع مع بعض نكمل كاملتنا مع ناتاشا. خليكم معنا. عشان نعرف ايه الجديد في سوق العقارات هنقابل الخبير العقاري ميرا الباب، هتقول لنا ايه الجديد وهي دلوقتي مستنيانا هنا في اللاسجال. خلونا نشوفها مع بعض ونقابلها. هاي هلو، عامله ايه؟ كيفك دينا؟ تمام، شو اخبارك؟ الحمد لله. الحمد لله، تفضلي. ميرسي. اخبارك ايه؟ الحمد لله تمام. وانت؟ الحمد لله. ميرا، النهارده تعرفينا اكتر عن الجديد في سوق العقارات. اكيد في كثير مشاريع هلا بلشت تخلص وتفتتح بقطر، بما انه نحن موجودين اول شيء بمنطقه كثير قريبه من هذا الكامباوند الحجريه، موجودين باوتيل السيغال بمنطقه بن محمود، في كامباوند كثير حلو عبالي نحكي عنه ونشوفه. اسمه ايه؟ كامباوند لو ميراج. لو ميراج، لو ميراج جديد صح؟ ايه كثير جديد، بعده هلا يعني مفتتحينه قريبا. وهو مجمع سكني شقق. واكيد في ترفيهات ونادي، في كثير مميزات الكامباوند ما حتقدري تعرفي الا ما نروح نشوفه. ايه رايك نروح؟ يلا. هذه المنطقة بلوكيشن كتير حلو يعني بنص الدوحة، وحتى في مستشفى للأطفال وفي مستشفى عيادات وكذا. هتاخدينا الأول على البيت ولا على النادي الأول نشوف المراكز الترفيهية؟ لا بتعرفي حنروح نشوف المركز الصحي ومركز الترفيهي قبل، بعدين نطلع الشقة. حلو، هنتسلى يعني. وصلنا دينا على الكامباوند لو ميراج. مثل ما انك شايفه في سيكيورتي 24 ساعه، حتى المدخل البوابه بتاعتهم حلوه يعني مش مجمع عادي. مش لا لا، مجمع كثير حلو. هلا بس تشوفي بشو بيتميز هالمجمع اللي حتحبيه كثير. الاول هتشوفي المجمع الترفيهي، بنشوفه اول شيء بعدين بياخذك على الشقه. دينا، بمجمع لميراج في مركز صحي وترفيهي بالمجمع. كما انك شايفه هون في غرفه مساج، هون في غرفه تانية للستيم دروم والجاكوزي والسونا. حلوه جدا كثير حلوه، حتى تقسيمتها حلوه يعني. ايه رخام طبعا، كله رخام فعلا. الواحد بيحب حاجات زي كده، وخصوصا لازم قريبه منه كمان، لازم يكون في هيك محل واحد تو ريلاكس فيه. واكيد مثل ما انك شايفه في جاكوزي معمول كانك قاعده بحديقه. مظبوط. طبعا حلو يا ميرا انه تكون كل حاجه في نفس المكان، مكان ما الواحده عايشه مثلا ما بيطلعوش لبرا الاماكن البعيده. اكيد لما بيكون في عندك مركز صحي وترفيه هذا بيسهل على السكان اللي موجودين انه ما يطلعوا برات المجمع، يكونوا قريبين من عائلتهم ومن اصحابهم. حلو كمان البسين هنا. ايه في شفتي مسبح للصغار ومسبح للكبار، حتى في جاكوزي بقلب المسبح الكبير. تتخيلي الواحد ينزل ده الطابق الثاني ميرا. هون الطابق الثاني دينا اللي فيه بقلبه الجيم.
بكفه صغيره. هالشقة دينا اللي خبرتك عنها رح نشوفها بمجمع لوميراج. هذه الشقة ثلاث غرف نوم مثل ما انك شايفه، صالون صغير، اوضة سفرة صغيرة، طبيعي في كل الفاسيلتيز المتواجدة بالبناية، اللي كان الانترنت، الساتلايت، تلفزيون 42 انش. بس مفروشة كاملة صح؟ مفروشة كاملة، ايه كثير مريحة الشباك. هذا الشباك مفتوح على المطبخ، عاملين سيستم امريكان كيتشن، يعني المطبخ بيكون مفتوح على غرفه السفره وعلى الصالون تيعطي مساحه اكبر للبيت. بس هي كمان حلوه لست البيت انه على السفره على طول، يعني بتكون كمان سهله ليها. بتعرفي شو بصير؟ بتتواصل مع ضيوفها هي عم تطبخ هي وعم تعمل اكل لعائلتها. خليني ارجيك المطبخ. اوكي. المطبخ مفروش فرش كامل، كل التجهيزات الكهربائيه موجوده فيه. يعني بتعرفي شو هذه الشقه؟ يعني بيجي الكابلز او العائله بتقدر تجي على البيت، بس بتجيب شنطة الطيبة وتفوت، كل شيء متواجد فيها. وده أحلى حاجة على فكرة، يعني كمان بتحسس الوحدة بالراحة وهي جاية. مظبوط صح. دول الثلاث غرف. دول الثلاث غرف. بتنعد كل غرفة ماستر بيدروم، لأنه فيها الحمامة وخزاناتها. ودي الثانية، دي الثالثة، دي الكبيرة. هيدي الماستر بيدروم. أكبر وحدة فيها تقريبا. شكرا يا ميرا ليك النهارده على تفصيل اللي اديتهالنا. ثانكيو لك. شكرا حبيبتي، واكيد هتكوني معانا في الحلقه الجايه. شكرا مشاهدينا، وان شاء الله تكونوا استفدتوا. خليكم معانا، الحلقه لسه ما خلصتش، بنشوف فيها تفاصيل اكتر، تابعونا. ورجعنا مره ثانيه نكمل جولتنا مع ناتاشا. ناتاشا، حاسه انه كمبيلي بتحاول تخلق اكثر من جو في المكان، صح؟ حتى ريحه هنا شمها غير. Oh, what she's smelling are these beautiful fresh lilies. Kimberly is really big on having fresh flowers in her home, and she gets them fresh delivered every week so that she's got them here. The other thing that's really interesting in the spot we're standing is this lovely entrance piece. What it is an old antique piece that she got locally here at Gassan's, and she's used it to break open the space between the living area here and the entrance hall. حلو جدا فكرة الورد الطبيعي في البيت عموما، بس كمان فكرة الطاولة تفصل بين مكانين دي في حد ذاتها حلوة. شايفين اللوحة دي ناتاشا؟ كلمينا عنها شوية الناس اللي في الصور. Well, Kimberly is an amateur photographer. She loves taking photos, and these pictures were taken on her trip to Ethiopia. This is a picture of a family by the roadside, and this is of the holy man. حتى الألوان اللي موجودين هنا في اللوحات دي متناسقة مع الكنبة اللي موجودة. Absolutely, the blues match beautifully, and this again is another piece or two pieces that she got when she went to Ethiopia on her travels, and it's of Ethiopian women going about their business. Okay. شايفة إن في خشب في البيت، حلوة فكرة الخشب، بتدي إحساس بالدفى، بس عجبتني الطاولة دي. أنا تشجبها منين؟ This piece is from the one, and it's beautiful light wood, which gives you the feeling again of the outdoors coming inside. حلوة جدا، أنا راح أجيب واحدة. You should. Let's go outside and have a look. يا ريت. يلا. ناتاشا، رائعة جدا المنطقة هنا، بس ليه حددت اللون البينك؟ أو كلمينها هي عملته ليه اللون البينك؟ Well, the reason she picked the pink is she wanted something that would really make the green of the plants pop. ناتاشا هي زرع حاجة ليها هي بتحبها. Well, some of the trees are more established and they've been in the garden for a long time. And then some of the trees and plants she's put in herself, like this banana tree behind us. Okay. And then this wonderful tree over here, which is very special. It's called a frangipani tree. And in the Polynesian culture, it's quite important. These flowers they put in their hair, and if you put it in the right side, you're free and looking for a husband. The left side, you're a married woman. Would you like to try one? Yeah. Which side are you going to put it in? Wonderful. Like you that? Did it. Wonderful. Like that? It looks lovely. Lovely. شكراً. فعلاً يا ناتاشا المكان هنا رائع جداً. تيجي نقعد شوية. ناتاشا هتورينا حاجة تانية النهاردة؟
We've still got a lot to see. We've still got the bedrooms to look at. قبل ما نكمل جولتنا مع ناتاشا هنروح مع بعض نعمل اوضه نوم من ستايل شبشك ونرجع مره ثانيه بس تابعونا. احلى حاجه بيستمتعوا بيها الاباء وهم بيصمموا البيت هي غرفه الاطفال وخصوصا لو كانت بنت. النهارده هنعمل غرفه اطفال لاميره صغيره من ستايل تشيبيشي اللي معروف بالوانه المشرقه والمفرحه واكيد بتكون مريحه. احنا موجودين دلوقتي في محل فاين ارت. المحل فيه مجموعه كبيره جدا من قطع الاساس اللي ممكن نختارها لغرف الاطفال واخترنا مجموعه من مجموعه اما هتشوفوها دلوقتي. السرير زي ما انتم شايفين فيه نقش خفيف جدا وبسيط، هو مش ابيض ابيض، هو جاي على الاوف وايت ابيض رايق شويه. في كمان اللوحات دي كمان هتطلع شكلها حلو لو محطوطة على الحيطة. لو عندنا مجال في الأوضة مثلا زاوية فاضية لازم نحط فيها حاجة، كنبة أو كرسيين. زي ما انتم شايفينها ألوانها حلوة جدا وألوانها فاتحة داخلة معها البينك والأوف وايت والأخضر والأورنج، يعني داخلة معها ألوان هتناسب البنوتة أكتر. احنا كده خلصنا الاساس من الاوضه بس الاوضه لسه ما خلصتش، خليكم معانا هنكملها. زي ما انتم شايفين دلوقتي انا في محل شبيجلبرج اللي هو فيه اكبر واجمل مجموعه من اكسسوارات الاطفال نقدر نحطها في الاوضه، ونقدر كمان النهارده نستفيد بيها عشان نكمل اوضه الاطفال اللي احنا بنعملها. في هنا القسم ده زي ما انتم شايفين هيناسب الستايل اللي احنا بنعمله الشيبي شيك اللي هو الوانه مشرقه وفرحه، كمان هيحبوها الاطفال وهي دي ماركة بيحبوها كل البنات. ليلي فيه زي ما انتم شايفين رسمتها. في هنا القسم ده هو بتاع الحفلات، نقدر كمان اذا عندنا عيد ميلاد او مناسبة او اي احتفال نقدر ناخد من هنا المستلزمات اللي احنا عاوزينها. زي ما انتم شايفين احنا موجودين في محل ذا وايت كومباني، المحل الشهير بنوعيه القماش اللي فيه قطن 100% والوانه طبعا البيضه والمشرقه والفرحه. هنحاول نختار منه بعض الحاجات للغرفه اللي هنعملها للاميره الصغيره النهارده. زي ما انتم شايفين في هنا المخدات عليها رسمه القلب ناعمه جدا، نقدر نستخدمها على الناحيتين، هتناسب الالوان الغرفه اللي هنعملها النهارده من ستايل شابي شيك. وفي زي كمان المفرش والغطاء عليه رسومات ناعمه جدا، تقدروا كمان تختاروا منها اكتر من رسومات، كمان بتناسب الاميرات الصغيره. Thank you.
ورجعنا مرة تانية هنكمل جولتنا مع ناتاشا في البيت. ناتاشا تورينا انت النهارده. Yes, Gina, we've still got a master bedroom to see and two beautiful children's rooms. And as we go up the stairs here, we have this lovely antique piece from India. And then continuing with the wood theme, she's got these lovely weathered frames which go all the way up the wall, and they've got pictures of her family in them. حلو جدا البيت ده، خشب قديم جدا صح؟ A beautiful old antique Omani piece. It's an old door, and again it's got those lovely weathered sort of colors that give you that beachy feel. ناتاشا ليه حاطين هنا بالزيت كده؟ Well, Kimberly's a great believer in not having a lot of space. She likes to have a focal point at every turn, so when you walk up the stairs, you have something that grabs your attention. حلو جدا فكرة الخشب القديم عموما في البيت. ناتاشا حبيت الاحساس الانوثي قوي في الاوضه بالرومانسيه، انت ايه رايك في الموضوع ده؟ Absolutely, this is a beautiful space. And again, Kimberly's mixed the sort of beachy wood colors. Then she's got the pop of color here with the very bright red dresser, some beautiful romantic colored woods, the washed out feeling. Then she's mixed lots of different fabrics. She's got the more traditional linens on the blinds, some lovely cottons on the bed. Everything just mixes beautifully together to create this lovely romantic space. فعلا الوحدة لما تيجي تعمل غرفتها بالذات مفيش أي قواعد للديكور، امشي ورا إحساسك هتطلعي حاجة ناعمة وأنت بتحبيها. ناتاشا بس السرير ده شكله قديم جدا، جايبينه منين؟ Well, this is actually, it looks old, but it's not. It's a wrought iron piece which can be locally sourced here in Doha. It's from a company called The White Company. ناتاشا فعلا شكلها أوضة ولد بألوانها والستايل بتاعها. Yes, this is Kimberly's son's room. حتى اللوح ده نفس الفن الأسترالي القديم اللي شفناه تحت صح؟ That's correct. This is the same artist from downstairs and it was commissioned for Kimberly's son especially. He's an Australian boy, so he's very much into swimming, the outdoors, and surfing plays a big part in Australian culture. الحروف اللي موجودة على الحيطة دي قصتها ايه؟ Well, this is a focal point of the room again, and what it is a lot of words that mean something to Kimberly's son. ده ايه ده يا ناتاشا؟ This is a very interesting piece. It's a traditional Aboriginal instrument called a didgeridoo. بتعرفي تلعبي عليها؟ Absolutely not. It is way too difficult. فعلا أوضة أميرة صغيرة، واضح إنه معمولة بأدق التفاصيل. تكلمينا أكثر عن التفاصيل اللي موجودة فيها؟ This is an absolutely beautiful space. It's Kimberly's daughter's room and it's the embodiment of everything that is shabby chic. She's used incredible detail to make this room what it is. She's taken things like this lovely butterfly mirror and matched it with this cute little jewelry box here on the table. And then you have this wonderfully feminine little touch here with this beautiful lamp, flowers all the way around it. And then she's taken a very basic piece of furniture and she's put her own touch on it by putting these little crystal handles on, which again make it feminine and soft and beautiful. Lots of lovely little touches of pinks and purples. The lilac wall here behind us, a little girl's name up here on the countertop over here. And then beautiful linens that all work together to create this lovely, lovely feeling. Natasha, مش ملاحظة إن السرير شوية كبيرة على عمرها؟ Well, Kimberly actually deliberately bought the bed in this size. She wanted a piece that would transition from her daughter being a little girl to being a teenager. فعلا
فعلا رجعتيني لايام الطفوله. انا بشكرك جدا. عفوا دينا, you're very welcome. زي ما انتم شفتوا ورا كل قطعه موجوده هنا في البيت وراها قلب كبير. يا رب تكونوا استفدتوا واستمتعتوا معنا. اشوفكم الحلقه الجايه. الى اللقاء.